اے ݙوہڑا میں اپݨے ٻہوں ہی پیارے دوست محمد عمران آف روہڑی خیل اوندے ناویں کریساں کہ عمران بھائی، ہتھ چا کے وقت دی تختی کوں ہر روز سچیسیں میکوں۔ ہتھ چا کے وقت دی تختی کوں ہر روز سچیسیں میکوں۔ میکوں تیݙی لوڑ ہے کہیں دی نئیں، ول ول پکریسیں میکوں۔ تے سلمان بے وسیاں ای آسن، ودا یاد کریسیں میکوں۔ بالآخر اے وی آکھ ٻہسیں، کݙاں معاف کریسیں میکوں۔